السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو نورکان بیزنجو عارف بلوچ ءِ یک مکس البمی سرائیں۔ گلیں چاروکاں، اے البم سرا ما شمارا مکمل سرپدی دیں۔ امید کناں شما مئے ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری کنیں او یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی و ما ہمے وڑیں یادگاریں ویڈیو شما واسطہ کاریں و سر کنیں۔ گلیں چاروکاں، اے البم نمبر 8 ایں، استاد نورخان بیزنجو عارف بلوچ ءِ۔ اے البم ءِ نام ایں سرشپ۔ گلیں چاروکاں، اے البم تہا ٹوٹل نو سوت گوشگ بوتگ۔ سوتانی رد و بند چو اے وڑا ہاں کہ پہلا سوت چو اے وڑا ہیں کہ منی درد ءِ سرشپانی، نورخان بیزنجو ءَ گوشتگ، ایشی شاعر ایں غلام حسین شوہاز۔ گلیں چاروکاں، دومی سوت چو اے وڑا ہیں کہ شالا آ روچ بباتیں کہ منا جاہ ببات۔ ایشی شاعر ایں کریم دشتی و اے عارف بلوچ ءَ گوشتگ۔ سیمی سوت چو اے وڑا ہیں کہ یک پیمسیں سوتے نورخان بیزنجو ءِ۔ سوت چو اے وڑا ہیں کہ چیئیں منی وشوابی ءِ حاصل گوں شرابا۔ اے مبارک قاضی پربندیں و نورخان بیزنجو ءَ گوشتگ۔ دیمتری سوت چو اے وڑا ہیں کہ کیا اے مرتگیں روچانی، اے مجیب مجاہد ءِ شعریں و گوشتگ عارف بلوچ ءَ۔ مہروان چاروکاں، پنچمی سوت چو اے وڑا ہیں کہ نہ ترانگے نہ گمے نہ ودار تہنایاں۔ ایشی شاعر انت منیر مومن و نورخان بیزنجو ءَ گوشتگ۔ ششمی سوت چو اے وڑا ہیں کہ روچے پما بیا و روچے لوٹ بازارا وتی۔ ایشی پربند منیر مومن ءِ گیں و گوشتگ نورخان بیزنجو ءَ۔ دیمتری سوت چو اے وڑا ہیں کہ ہزار بہشت ءِ بہا پہ گل ءِ گلابیں چم، ندیست جہان ءَ ما ہنگا اے ڈول دابیں چم۔ جی آر ملا ءِ پیمسیں سوتے گوشتگ نورخان بیزنجو ءَ۔ و آخری سوت چو اے وڑا ہیں کہ ہم پہ کیپے، اے عطا شاد ءِ شعریں و ایشی ءَ گوشتہ عارف بلوچ ءَ۔ مہروان چاروکاں، ایشی شاعراں سرا ما شمارا سرپدی دا۔ موسیقی بزاں میوزک سرا کار کتگ ظہور خان زیبی ءَ اور ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے اے ویڈیو یک یادگاریں مکس البمی سرا ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا دوست بو۔ اگاں دوست بو، لائک بکنے، شیئر بکنے و چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں، پرچہ کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔